سلجي سلانتو باورا زاريم سلوتالو يا سيد الورا نافقوتو وكبوي هونوك بمكرا يني نبي وداجوا يا حبيب الله يا لملودا الدنيا بابا يني سجردا فقرو اللي ما دسينا كمالدا فقرا جوز ادرو يالا كجندا مالا بلوز نبي بفقرو تقودا شقا سبنو درسو يا وللي ودانتو عزورو هلون مستالي انتون بچا علي يا سنيا نافقوتاچو وقتو بكم يقدلن كفقراچو على مستوى ستمي المصطفى كتونا تطلب نبي أنتم مساي لا يوين فرنو عند توساي ما مركون جنا يششكي متمداي يا نفسي بركات نتلرو يزيزاي ما نندانتو نبي بموحبة قداي يا نبي يا نبي يا وبتان بانو يا نور من جنبو ساقرو يتايل وردو ذات أقبو لسلاسا وانقتو فكتونا عببو ولتون كنجاجو ملتونا توبو تكشاو ليها تميتايا لانقبو وللاي عبباي كندبو تمولو كتكالالو زرزر مازلا يميتايو تندا نور جنترر نزمو شفا شفتو بتا بمسمرة ما قادم قبدالي عينو ما نقر لما نزوي ورا لما نزوي النقر المصطفى كوالهم يا يالن دمي كفيتو ريكت ما يشو جورو لمسماتو عافنجاو كاليف سلكك نو قومتو كنافر اندميم زورياو كبنتو لسانو فتنو مرنو اندبتو حبيبي وا يا نيجيتا يا نالينتا يا أحمد يا أحمد يا أحمد عليك سلامي عليك سلامي الفاروق ملتي ميديا برودكشن